كده بسم الله الرحمن الرحيم. يلا يا سلمى اتفضلي. I'm eat sweets so I never eat them. Allergic اللي هو عنده حساسية يعني من أكلة. I met my friend a my way. كل واحد اتنين. On my way, on my way, في طريقي. I'm really tired and I don't have the A to go out. Energy, طاقة. A food is prepared quickly and usually unhealthy. Fast food. لسه أيوة. معلش كان Page 46. When you get the bread, put it in a hot oven. معلش ثانية. ماشي اتفضلي. يبقى قلنا oven فرن. I don't like a food. Don't put too much salt in it. Salty. تمام. 7 جودي. This food has a nice taste. Taste. If you eat unhealthy food, you will get ill. Get ill. تمرض. سارة. لا مين؟ دكتور اتفضلي. If you eat unhealthy food, you will. قلناها. I'm A. ها. Lucky. Mona always helps her mom eat the washing up. Do the washing up. Some people eat A between the main meals. Snacks. People who are aged 13 to 19 are called teenagers. 13. كم؟ ليلى. Pizza, burgers, and sandwiches are fast food. كملي. A means getting ill when you eat or touch something. Allergic. رقية. The word A means very nice to eat. Delicious. تمام. Not is something that gives you the power to do something. Energy. كنت فين يا دكتور؟ رجع على رجلك. زحمه ازاي؟ يا مش فاهم. ما انت جايب العربيه؟ ايوه. ها؟ بكره تبقى قرش ان شاء الله ما تقلقش. A food is the food that is quick and easy to buy or cook. ايه؟ Fast food. انت كده اتنين؟ لا انا يبقى هي فاضل لك واحده. صح. ماشي. قولي كده. The word A means full of juice. Juicy. The word A means containing a lot of salt. لا خلاص بقى. يلا مرنا. لا دي salty. The word A means containing the tastes from spices. Spicy. ماشي كده منا. Sponge has lots of fat and sugar in it and it's very sweet. طب قولي يا مرنا. قولي يا مرنا. فلافل is رقم 9. ايه اسمها رقم 9؟ فلافل is really A and it's very popular in Egypt. It's very delicious. نعم. هي في القطعة sweet. هي بس هي طالما في شوجر يبقى حلو المذاق. مسكر يعني. I don't put any salt in mine because I don't like salty food. Samosas have a vegetables inside them. Spicy. Rujak is very sweet and juicy. The water in the sea is salty. We تفضل. ايه رقم 8 لو ما كانش. ها طب ده غيب. لو ما كانش ايه؟ ممكن نقول اسمه.
حبيبتي بس هي هتبقى موجودة إن شاء الله، دي غيبيات يعني، ما يبقى يحصل نبقى نشوف، ما يبقى يحصل. We use sugar to make food sweet. I am eating too much, so I must be careful what I eat. اسمها ايه؟ معلش طيب allergic. Allergic ماشي. I'm A because my mother makes me many different delicious things to eat at home. Lucky. خلود. I A running every day. باين عليه. I sometimes get some A food like pizzas on the way home. Fast food. باين عليهم. الاثنين لاقيين. He asking me A my favorite snack. To describe يوسف we cook حواوشي بيعمل هوهو in the oven A in an example of fast food pizza in many places people use fava beans to make لافل هي الطعمية وما الطعمية دي مفكرة هي من ايه طيب درس النهاردة درس لطيف ظريف خفيف quantifiers هي أدوات quantifier adjectives اللي هي صفات التجزئة صفات التجزئة طيب سيب بقى كده وركز معايا دلوقتي يا شباب احنا عندنا النونز اللي هي الاسماء موجود منها شكلين اللي هي countable اسماء بنقول نقدر منها نجيب singular singular يعني مفرد وبنجيب منها plural اللي هو الجمع زي لما اقول لحضرتك a car cars ده كده بنسميه كمان ايه؟ regular plural جمع منتظم، ايه هو الجمع المنتظم كمان؟ اللي احنا بنضيف اس او ايه زي البريزنت سيمبل كده اس او اي اس لنهايه الايه الكلمات. في البريزنت ده كان للفيربس انما هنا للايه؟ للناونز للاسماء. طيب كار كارز انما مثلا لما اجي اقول لك ايه؟ لو في اسم بقى منتهي ب اس اتش او سي اتش او دبل اي اس او اكس او او تمام زي ما اقول لك كده ايه a fox ثعلب الجمع بتاعه ايه foxes مش اس بقى لا دي اي اس حبيبي إيه لما اجي اقول لك مثلا a watch a watch اللي هي ساعه اليد يبقى جمعها ايه watches يبقى الاسماء دي تعد لان عرفنا نجيب المفرد a والجمع منها بيبقى باضافه ايه اس دي اول طريقه للجمع في كلمات تانية الجمع بتاعها بيبقى irregular غير منتظم انما هي ليها جمع انما هي ليها ايه جمع ازاي ما اقول لك مثلا a sheep اللي هو خروف تمام جمعها ايه sheep زي ما هي شيل ال a ما اقول a fish سمكة a fish بدوت سمك لا الملازم مثلا يقول لك ايه a series series يعني سلسلة تمام انما تلاقيها كده الجمع بتاعها بنشيل الا وتبقى ايه سيريس يقول لك a means of transport a means وسيله وسيله تمام وسائل تبقى ايه means تمام في الريجولر برضو زي لما اقول لك ايه a man جمعها ايه من لما اقول لك a child a children وهكذا a tooth تمام يبقى teeth جمع وهكذا في اسامي ايه؟ يام طيب بالنسبه طبعا الاسامي دي كلها ممكن نقول 1 2 3 4 فاهم 1 مثلا اقول ايه 1 شيب 1 فيش 1 سيريز 1 مينز 1 كات 2 كاتس وهكذا نقدر نحط قبلها نمبر الانكاونتبل بقى لا ما بنقدرش نحط قبلها ايه نمبر تاني اسمه انكاونتبل nouns اسماء لا ايه تعد طيب ايه هي اصناف الاشكال التي لا تعد لما اقول لك مثلا dairy products
منتجات الايه؟ الالبان. لما اجي اقول لك مثلا ميلك، يوجرت، خلاص تشيز، جبن، ديت ما فيهاش مفرد وما فيهاش ايه؟ جمع، هي كلمه لا تعد في ذات نفسها كده. لما اجي اقول لك ماتيريالز، المواد الخام، ماتيريالز، زي لما اقول لك ايه؟ كاتن، القطن، لا يجمع، مش هتقول لي قطن، لا قطن دي يا حبيبي متعور، تمام؟ ساعتها بقول a piece of ايه؟ a piece of cotton، يبقى جزقها. انما مثلا اقول لك ايه؟ جولد، ذهب. لما اقول لك كابر، النحاس، تمام؟ وهكذا، دي وود، خشب، مواد خام كلها. لما نيجي نتكلم كمان على الجراسريز او بعض الجراسريز، البقوليات. مستر ايوه، هو انت حضرتك قلت التسميه بتاع النار هيكون يبقى يونت 8 لسن 1 و2 مش يونت 7 كمان اونلاين، يعني الميس التسميه تاني بعتها يونت برضه 7 مع داخله فيه. مش مشكلة، هي اتلغت يعني ولا ايه؟ تعالى ما ذكرتش يونت 7 ما رجعتهاش. هي ما انت كنت مذاكرها الحصة اللي فاتت، ايه المشكلة؟ ما رجعتش كلماتها برضه يا مستر. مش مشكلة برضه يعني، كام كلمة يعني يا مش كام كده يا طب مستر؟ انا بشرح يا حبيبي، يعني معلش يا حبيبي بعد اذنك، طب انا بشرح، هل هو ده وقته؟ جراسريز، خلاص يا البقوليات مثلا، لما اجي اقول لك ايه؟ باستا. عبد الرحمن تمام يا حبيبي، تمام، باستا، شوجر مثلا، تمام. اما اجي اقول لك كمان ليكويدز، السوائل برضو لا تعد. لما اقول لك ووتر مثلا، المياه. لما اقول لك بلاد، خلاص، جوس، العصير، اي وونت سام جوس، عايز بعض ايه؟ العصير. بس لو جمعت جوس يبقى معناها اصناف ايه؟ عصير، تمام. زي فيش، لو قلتها فيشز يبقى ديت اصناف ايه؟ سمك. زي تشيك، زي ات تشيكن، فرخه، لو قلت تشيكن بس يبقى دي لحم ايه؟ فراخ. فاكرينها؟ طيب نيجي بعد كده، طب انا عايز اجزأ الحاجات دي، فهستخدم بعض الصفات. زي مين يا ميرنا مثلا؟ هنا يعد وهنا لا ايه؟ لا يعد. اول حاجه عندي هنا many مع الاسماء التي تعد، قصادها في كلمه ايه؟ much. طيب لا حاول، ما انت برضو بتكتب لي، ما انت برضو بتكتب لي، ركز بس في اللي احنا فيه الاول. حاجه حاجه، ماني اللي هو بمعنى كثير، ودي بتيجي في نيجاتيف سنتنس، تمام. نيجاتيف، الصح ان انا استخدم ماني في نيجاتيف سنتنس، في جمل منفيه. الحاجة التانية اللي بستخدم many فيها اللي هي ممكن questions، أسئلة، تمام. Were there many people؟ هل هناك، هل كان هناك ناس كتير؟ تمام، questions عادي بمعنى كثير، يبقى دول بمعنى كثير. هنا بستخدم ايه؟ much، نفس اللي قلناه مع many، تمام، استخدمه مع مين؟ much برضه، يبقى برضه في جمل منفية أو questions، في أسئلة. طيب الكلمة التانية عندي هنا few عكس many ايه طبعا؟ few. طيب وهنا little، ولكن من few و little في كلمة تانية بتيجي أو بنزود a ونلاقي إن هي a few، أو نقوله me a little. هما الاتنين في المعنى العام قليل، إنما في الوظيفة ممكن a little تدي معنى زيادة. a little أو a few بمعنى قليل ويكفي. طبطب عليك، صاحي ولا نايم ولا ايه؟ طب بص لي كده، ويك اب، اصحى يا ابني، ما حضرتك عامل لي كده. بس كل يبقى تاني، لما احط مع ليتل يبقى معناها قليل وايه؟ ويكفي، از انف،
for me. مع ان الازازه الميه دي فيها شويه ميه بس، بس ساعتها اقول لك ايه بقى؟ I have a little water. يبقى دي هتكفيني. انما هتقول لي اشرب، لا معلش سوري والله I have little water، لان مش هتكفينا كده احنا الاثنين. خلاص؟ طيب برضو نفس الفكره في مين؟ few وايه؟ و a few. طيب يجوا الجمل ايه؟ عادي يجي الجمل بقى مثبته، يجوا الجمل منفيه، مفيش مشكله فيهم. خلاص؟ نيجي بعد كده لكلمه some. طب احنا فوق قلنا many وماتش في الجمل المنفيه، طب انا عايز اعمل جمله مثبته وعايز اقول بمعنى كثير، هقول كلمه ايه بقى؟ او تجزئه ايه؟ a lot ايه؟ a lot of. دي بتيجي في البوزيتيف سنتنس، جمل مثبته. تمام؟ مع برضه يعد ولا ايه؟ يعد بقى الاثنين. انما many لوحدها لا يعد. ماتش سوري many مع يعد. ماتش مع الذي لا ايه؟ يعد. A lot of تيجي مع الاثنين بمعنى كثير من. في الكلام الدارج يجي، انما رسميا انا اتعامل في الامتحان ان ماتش وميني في جمل ايه؟ منفيه. هتشوف الاكسرسايز كلها مش عايز الا ماتش في جمل منفيه. طيب نيجي بقى بعد مين كده؟ سم. سم يعني ايه؟ بعض. سم يا اما جمله مثبته، تمام؟ طبعا هي بمعنى بعض أو مقدار إيه؟ من. أو question، هي بتيجي مع الاثنين. لكن خلي بالك بقى، not all the questions، مش كل الأسئلة. الكويستشن اللي أنت تلاقي السؤال غرض منه يا إما offering اللي هو العرض، تمام؟ أو request، يبقى طالما بتطلب حاجة أو بينطلب منك حاجة يبقى أنت هتستخدم مين؟ some. إنما بسأل عن كميات، عايز اقول لك مثلا معاك فلوس، تمام؟ اي فلوس، يبقى ساعتها هرجع لكلمه مين؟ اني. هنروح لها كمان شويه. تاني سم بمعنى مقدار من. عايز يقول لي طب ما الوت اوف بتيجي بجمله مثبته. ايوه بس هي بتيجي بجمله مثبته معناها ايه؟ كثير. انما سم بمعنى ايه؟ مقدار من، معايا كميه من وخلاص. بعض لا قلت كتير ولا قلت ايه؟ قليل، مش لازمني التعبير هنا. طيب اني بقى أنا ممكن أقول I don't have، أنت شايفها في جملة منفية أهي، جملة منفية I don't have much money. وجملة تانية تلاقيه بيقول لك I don't have any money. هل الاثنين زي بعض؟ لا. any money يبقى دي معناها إيه؟ zero، اللي هو بنقول عليه broke. broke يعني إيه؟ مفلس. تمام؟ انما طبعا الهيئات الكبيره بنقول عليها bankrupt. bankrupt bankrupt برضو اللي هو ايه؟ مفلس بس ثروه كبيره بقى. انما بروك ده اللي هو معيش فلوس دلوقتي. خلاص؟ ماتش يبقى معنى كده ان هو مش ماتش، لا معاه مثلا ايه؟ ليتل، معاه سم، انما مش كتير. مش كتير وخلاص، ده هو معاه يا ليتل يا مين؟ يا سم. ولكن عكس ماتش اكيد ايه؟ little. او لو يعد هستخدم ايه؟ few بقى. few many بقى، يعني many عكسها ايه؟ few. many عكسها few. bankrupt مفلس برضه، اللي هو اعلن افلاسه بقى ده. انما بروك ده انا ممكن دلوقتي مثلا ما انزلتش فلوس فاقول لك لا والله مش عارف اشتري ده، ام بروك. ما هو يا حبيبتي ليها معنى كده، بروك برضو بمعنى مفلس. ها؟ خلص اللي في جيبي. مش محتاجة شرح يعني، ما معهوش فلوس. مش فلوس. على الحديدة، أيوه، على الحديدة. ماشي يا شباب. طيب، نشوف كده الإيه الإكسرسايزز. شوف الدنيا ايه، خدنا سم، خدنا a lot of، ماشي. خلي بالك do، لما اقول لك كده do you like tea would you like tea، هل في بينهم فرق؟ اه. مين فيهم اللي هيشرب شاي او ما يشربش؟ بتاعت would، يعني ده واحد في مطعم تشرب شاي يا فندم، يبقى would you like ايه؟
تي، انما هنا قاعدين مع بعض، انت بتحب الشاي ولا ما بتحبش الشاي؟ انما انا مش هجيب لك شاي، يبقى دو يو ايه؟ دو يو لايك. خلاص؟ يبقى دو يو لايك للسؤال بمعنى عام، بريفرنس، تفضيل، بتحب ولا لا؟ انما وود يو لايك ده ريكوست، سوري، يعني زي اوفر كده، ان انت بتعرض عليه ايه؟ شرب الشاي. في اي مشكله كده؟ نشوف. بريفرنس تفضيل. برانشز فروع. برانش. دور عند مين؟ دور عند مين يا رجاله؟ الصبيان هنا فين؟ قلت خالد، قال قلت احمد، لا يوسف، ها قلت عبد الرحمن. علي always eats not healthy snacks. بص بقى، انا علشان احل صح لازم ادور على الاسم اللي موجود. healthy ما هيش الاسم، دي صفه. سناكس ده اسم جمع، يبقى جمع لا ينفع a little ولا ينفع much ولا ينفع a lot، لان مفيش of. يبقى هي كده وانت مغمض مين؟ a few. طب يعني ايه a few healthy snacks؟ قليل، على قدر الحاجة يعني، فاهم؟ ما بتطفصش، ممكن يبقى قصده كده. نعم؟ ليه ما خدناش ايه؟ هي ما انا لسه بقول، رجع الشريط كده، هبص على كلمة ايه؟ سناكس، لقيتها جمع. جمع مش هيجي معاها ليتل. ما هو ماتش و ليتل لا يعد الاثنين، قليل وقليل وكثير. A lot معهاش اب، كانت ممكن استخدمها، بس مفيش اب. كمل يا حبيبي. Has samosa got a sugar in it؟ any، صح، هنا ده لا هو طلب ولا هو عرض. بعد كده ولا شيبس. هو بيقول له نو ايه؟ نو ثانك يو، يبقى ده عرض، يبقى ده وود. وود يو لايك اي تي؟ سم، في الطلب في العرض بنقوله سم. نمي في بيتكم يا ماما. كمل يا حبيبي، قول احمد. فيصل. فيصل. البنك ده بتاعكم؟ لا طيب. There was a cheese in the kitchen when dad asked it to eat. ها؟ a few cheese؟ ازاي؟ a little. لا تعد يا حبيبي. We have a lot of cheese. تاني، would you like some. Seven. Yem. There isn't a milk in the fridge. Any. طب لو في ايه كنا ممكن نستخدمها؟ much. I've a time for hobbies because I work a lot. A little. See. I haven't seen any lions when I was in Africa. Any. There are eight books on the shelf. A lot of. Rahmat. There are eight cars in the street. A few cars. There are eight shops near my school. A few shops. Any. I've got an eight of books. A lot of books. There isn't a milk in the fridge. Any. I'm sorry. How many time do you spend doing homework every day? الوقت لا يعد. طب معلش ثواني. في كلمات ساعات يعني تلخبطك، يقول لك ماني، طب لما في جنيهات وبتاع. حبيبي الكلمة لو لها وحدة قياس تمام، يبقى دي لا تعد. يعني مثلا فلوس ليها وحدات قياس اللي هي الكرنسيز، عملات، صح؟ يبقى دي ماني نفسها لا تعد. لما اقول لك مثلا كلمه ويت، وزن، فكلمه وزن لا تعد. ليه؟ لان يعني في كيلو جرامز، في طونز، فاهم كده؟
دي وحدات قياس برضو، نفس الفكره في مين احنا فيها دي، تايم وقت، دي وحدات قياس. واحد يقول لك الساعه، الدقيقه، الثانيه، الكلام ده، يبقى معنى كده ان الكلمه دي لا تعد. طيب اللي يعد هو كلمه جامع، انت هتلاقي مثلا ايه، بيبل، ناس، فدي يعد فيها بيرسون وبتاع. لما اجي اقول لك مثلا ايه، هوبيز، هوايات، هوبي اللي هي هوايه، هي الكلمه منها مفرد. خلاص كمل. هاو اي بوكس، قلنا هاو اي ماني طبعا للسؤال عن العدد، هاو ماتش للكميه او السعر، هاو ماتش از ات. كمل، قلت اثنين ماشي. اونلاين بقى معانا رفعت. I like a sugar in my tea. I like لا many. I like few many. يوه many زياد مع بعض. مش الاثنين يعدوا يا ابني؟ ايه ثانية؟ سكر لا يعد. يبقى ايه؟ I like a few. يا ابني يا حبيبي، سكر لا يعد، يبقى a little. A little. ايه؟ أسئلة، هو السؤال جملة. Do you want a coffee? No thanks. كمل يا رفعة. Do you want me some? Some. ده هنا طلب. ماشي، بعد كده عبد الله رامي. This book will take you a few time to read. A lot of. لا بص بص بص. بص هو جايب لي مين؟ a few. a few بمعنى ايه؟ قليل. يبقى انا هروح لكلمه قليل اللي تنفع، يبقى a little. هو قال لي a lot of، هي صح a lot of، تمام. طب ما انا ينفع اقول some time، يبقى انا هروح للايه؟ لازم اوافق المعنى كمان. هو عاطيني قليل بس few غلط، اجيب المعنى قليل الصح. a little هتلاقي جمل ياما كده، تلاقي ياما جمل كده. Not students in my school visited London. A lot of. لا مش a lot of. عكس a little ايه؟ يعني في اللي يعد. A few بقى. ليه برضو؟ لأن هو عاطيني معنى مين؟ little، قليل. فأنا أجيب قصادها اللي مع الذي يعد بقى، a few. إنما لو قلت a lot of بقى معناها الجملة كثير ايه؟ من، مش هو ده اللي طالبه، هو كانت قالتها. ماشي، فهمت الفكره دي؟ ماشي. عمرو تامر عايز ايه؟ ايوه مستر. قول يا عمرو. There is a juice for breakfast. There is a little. ليه يا ابني؟ يا جدعان ليه يا حبيبي a little؟ a lot دي بمعنى كثير بس ناقصها حته. ناقصها حتة. قالت حرف الجر ايه معاها؟ اوف. يبقى قالت اوف. There is only a food in the kitchen. قالت. قالت الفود. There aren't vegetables in the fridge. أستاذ أحمد ونيم. There aren't. أيوة مستر. حضرتك سامعني؟ أيوة أسمعك. ماشي. There aren't any. Any. Mom bought a vegetables for breakfast.
اني. كمل يا احمد. اللي بعدها كمان كمان. ماشي ماشي. مام بوت سام فيجيتابلز فور بريكفاست. بوت سام فيجيتابلز. ماني فيجيتابلز. ا لوت اوف فيجيتابلز. ها؟ He is allergic to nuts, so he never eats. نعم. عشان احنا دي جملة مثبتة حبيبتي. He is allergic to nuts, so he never eats. احنا عايزين دور مين ده؟ ريتاش خضر. يا جماعة يا جماعة بس افهم ليه ما قلناش many number، لان احنا قلنا many بتيجي في جملة منفية حبيبتي. ماشي انا جبت ايه؟ يا اما some إن some بعض من، او ممكن تقولي a lot of. عندك a lot of في الجملة المثبتة قولي. number five there aren't. عايزة تقولي ايه؟ ماني. قولي ماني. بس هي عكس سام ايه؟ بس هو ده الفكره برضه. He is allergic to nuts, so he never eats. Any. Any. He drank a water. A little. A little. ساجا. I eat a healthy snacks. A few. A few. I eat a rice and pasta every day. A lot of. A lot of. بعد كده روفان. Would you like coffee? روفان. Some. I don't have a cheese in the fridge. Any. روهاندا. Would you like more chicken? Some. Some. Not you like a sandwich? Thank you, but I'm really full. أنا عايز أكتر. ما هو many أو much الصفة المقارنة منهم more. Yeah؟ مش موجودة إيه؟ إني في المنفية يا ابني. هو ده سؤال يا حبيبي. اي اني سؤال بقى ده؟ طلب يا بابا، ده مش سؤال. السؤال ده يبقى بستفسر منك، انما ده طلب. هو شكله سؤال انما هو للطلب او العرض يعني. معلش قولي تاني كده. اي يو لايك ساندويتش؟ وود. وود تمام. هل تود؟ بعد كده ياسمين. Hey, you like coffee? No, I don't. I prefer tea. Would? لا. ده حتى الإجابة يا جاسمين إيه؟ Don't. يبقى إيه؟ Do. Do. ها؟ هنا مش هجيب لك شاي. لا ده إيه؟ تحب ولا لا؟ Would you like a salt on your chips? A little. A little salt. A little salt لا يعد. ماشي. بعد كده يوسف الحريري. ما حضرتك. There are a grapes left. A few. A few. عنب يعد. A few. ليلى likes a milk in her tea. A little. A little. Seven. Saja Mustafa. My grandmother spends half time cooking in the kitchen. A lot. A lot of time. Can I invite a friend to our house to watch a film? A little. A little is this. Hobby a little is Zane.
much. يا بنتي يا بنتي صحاب يعد a few. هو هنا عايز يقول لهم اجيب صحابي مش كتير خلاص. ناينا جودي حد ما قالش اونلاين يا شباب؟ ماشي يلا يا جودي. I am not very hungry but I'd like a cheese, a little cheese. I'd like a olives. A few olives. Jana, I have a few oranges. يا مام في of a lot of mesh. I only have a salad, a little salad. Salad لا تعد. Salad لا تعد. بس لو قلت a salad يبقى الطبق جوه سلطة. تمام؟ ولو أصناف سلطة تمام؟ ساعتها أجمعها سلطة. إنما اللي بابا بيقطعه يعملها ولا ما بتعملها دي اسمها هي على بعضها كده سلطة. خدت منها كتير خدت منها قليل هي إيه؟ سلطة. سلطة. فلافلز؟ لا مفيش فلافلز. فلافلز وجبة. قال إيه بقى؟ بيتس أو فلافلز؟ is what by him اه يبقى هنقوله ايه my favorite snack is falafel. اه اليومين دول بقت مين كورس وجبه رئيسيه صبح وبالليل والظهر. جايين لكم يا حبيبي. ايوه جايين لكم يا حبيبي ما تقلقش. اما نلاقيه. يلا يا جنى. فلافل is made of beans and vegetables. What is فلافل made of؟ لا معلش سخنه كده يوم الجمعه. ماشي يلا يا سلمى. صح يا خالد؟ ها شويه البرنجان المقلي كده. I usually eat it in the morning. When do usual when do you usually عادي او من غيرها eat it. Has it got salt in it؟ ايوه yes it is. Yes. It has three. Is falafel popular in Egypt? Of course. طبعاً. كملي يسار. لا ده احنا هندخل على درس جديد بقى. طيب هنقفل الزوم او هو هيقفل لوحده ونرجع. تكل انت. خلاص ربات البيوت معانا بقى في الفقرة دي. How to make an omelette. أيام زمان بقى العز فجش بالطير. Beat two eggs in a bowl with little milk. اخفق إيه؟ يبقى beat هنا بمعنى اخفق. خلاص؟ Add a little salt to the eggs and milk. ماشي. طيب. سنة سيكا سيكا لبن عشان ينفش ويبقى جوسي من جوه. Heat some butter. سيح شوية زبدة. In a frying pan. في بتاعت قلي مش كده. Pour the eggs into the frying pan and cook them in the butter. صب كب. When the omelette is ready لما بقى يبقى جاهز. لما ده لما نجيبه اصلا سنة لبن مش ايوه ما هو ده بيقول لي خطوات. How to make an omelette. Take it out of the frying pan and serve with salad. واقدمه مع الايه؟ سلطه. يلا بينا نعمل السلطه. How to make ما تقوليش tomato salad. لا tomato ايه؟ salad. Take two big tomatoes and half an onion. اسمها طماطميتين ونص بصلايه.
chop all the vegetables into small squares. قطع الخضار في مربعات صغيرة. Put the chopped vegetables into a bowl. طف اسمعي البول. Add a little oil. حط شوية زيت. يا سلام لو زيتون. Salt and lemonade juice. وعصر ليمونتين. Serve the salad with your omelette. ايه في حد فعل بومبا ولا حاجة؟ مال ايه اللي كده كده؟ في ايه؟ نعم اجيب لك شويه ثلج طيب. لا عشان ما يجيبكوش بدر. سام فود ما حد كل البيض شكله. سام فود سميلز باد اور لوكس انيوجوال. طبعا الفاكهه دي لا شفناها ولا كلناها ولا حاجه بس بنسمع عنها ان هي ريحتها معفنه جدا بس طعمها بيقولوا فاكهه من الجنه يعني. لا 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 مش دي. Some food خلاص بقى خلاص بقى خلاص يا جماعة جوعناش بقى. Some food smells bad or looks unusual but still tastes good. Durian fruits اسمها فاكهة الإيد دوريان. Grow in Indonesia and Malaysia. Some fruits can be بعض الفواكه تصل 30 سنتي. They are hard and green on the outside. But soft and yellow in the, on the inside. يبقى من جوه ايه جوسي خالص بقى. Some people don't want to eat them. في ناس اول ما تشم ريحتها تقرف. Because they smell terrible. لان ريحتها فظيعه but they are very healthy and taste delicious. طعمها لذيذ. People use durian fruits to make juice, ice creams and soup. بيعملوا ايه؟ بيخفقوها برضو كده مع حاجات تانية. لا لا لا. حساء كده نوع من الاكل يعني. ايه؟ ماليزيا. ماليزيا. In the Philippines طبعا فيلبينز جايه جمع ليه؟ عشان ايه؟ لا عشان هي جزر زي اميريتس. اميريتس ما بتقولش امارات ما بتقولش اميريت اميريتس تمام؟ فيلبينز عشان هي مجموعه جزر. In the Philippines people eat something called شمبرادو with to you for breakfast chumbrado is sweet chocolate. بص بقى حاطط ايه رز وعليه شوكولاته. For an are small salty fish يبقى حاجه مسكره وجنبها حاجه زي salty ايه salty fish زي السردين بقى في سيخ حاجه كده يعني مملح. For most people, it's unusual to eat sweet and salt things together, but it's popular in the Philippines. احنا عندنا ناكل وبعدين نحل. لا هما الحلو مع المالح مع بعض. In China, طبعا دي يعني اكتر اكل حرام بعد مال اليتيم. اللي هي لا مش سوشي. In China, people eat eggs that are months or years old. جيبوا البيت جايين دفنينه ويسيبوه بقى ياخد ويدي ويعفن مع بعضه كده لغايه ما يخضر. They are called century eggs بيسمى بيض القرن. And they are black and green inside. To make them people put fresh eggs under في اكله ثانيه برضو بيض ثاني برضو بيجيبوا بيض نوع عصافير كده معينه ويبقى على وشك ان هو ايه يفلس فيبقوا جايين دفنينه برضو نفس الدفنه دي خلاص. To make them people put fresh eggs under the ground for a long time. Century eggs smell a lot ريحته قبر يعني and have a salty taste وطعمه مالح but lots of people think they are a delicious. ده في الصين. الدور عندي مين؟ سارة. We use our hands to touch things. My mom is some tea into my cup. Pour tea. صبت شاي. I like بعد كده لما
like to eat a cake. It looks delicious. Not delicious, delicious. I don't like to eat fisikh because it is fashikh. It always ate terrible. Huh? Smells. Five. Mom chopped the tomatoes, eight small pieces with a knife. Eight? Into. You add chop into. Milk, cheese, and butter are eight products. Dairy, dairy products. The new restaurant ate breakfast and lunch only. دي غلطة بقى في النطق. Service كده اللي هي الخدمة. إنما serves. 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 S ال present simple. تمام؟ بس هي صح يعني طبعا. A or an is a group of instructions that help you cook a dish recipe. 9. بعد كده ليلى واللي هي الوصفة يعني. You should be careful when you طبعا ingredients دي اللي هي الايه المكونات بتفنطها لي بس انما بقى الوصفه تعمل ايه ديت ايه recipe. You should be careful when you use the knife. مر مين اللي قال my best friend is a ايمن cold مرن. They chopped the watermelon, a squared, into squares. Is bad for your teeth. Sugar. 13. Min. My mother's food is delicious. I like it very much. Tastes. To be healthy, you should eat a fruits. Fresh. Jana? My mom likes to use a vegetables in the salad. It looks delicious. Chopped. La. Sa? Chopped vegetables. We ate things with our mouth to know whether they are bad or good. Huh? Taste. Ahmad Hilal. I usually help my mom to eat the food after she makes it. Serve. I often eat in the dining room. غرفة العشاء الغداء الأكل يعني السفرة. Karas, it's a to eat sweet and salty things together. Unusual. My teacher is cold. Khalid, milk and cheese are cold a products. Dairy. Dairy products like milk and cheese help us to have a strong. شكك في مين طيب؟ بي جدع بونز عظام ماشي. أول واحدة إيه؟ دايري يوميات مذكرات يعني يومية. 3. Meat, cheese and nuts have in them protein. A lot of sugar is bad. 4. يوسف. Food is usually healthy and good for you when it is fresh. Humans have 210 bones. بعد كده عبد الرحمن. Meat, fish, and eggs all have in them. استعبط يا استعبط. Have ايه؟ انت يا ابني ما تقول. احنا فين؟ احنا في بحر الظلمات. سيبها. ووطي ضحكتك شوية بجد والله حساسية ايه؟ في حساسية في الضحك تضحك وبكح مع بعض؟ عندك ضحى يعني؟ ناين A products are food that are made from milk. ما تحل يا ابني وانا سايق ما تحل ايه؟ 8. When it's fresh, mesh. A products are foods that are made from milk. Dairy. The soup is cold. Shall we? Heat. Please add some tea into my cup. 4.
ماشي فيصل. My grandparents always ate lunch in the dining room at 4 o'clock. Sir, those tomatoes are too big. You need to eat them in small pieces. Chop. Put the eggs in the bowl and eat them with a fork. Yummy. ايه؟ عند ايه؟ جراند بيرنتس جمع. كمل يا حبيبي يلا. Put the eggs in the bowl and eat them with a fork. Beat. Not a little salt to the eggs and milk. Add. Save. Some people don't want to eat durian fruits because they smell terrible. It's eat to eat sweet and salt things together. Unusual. Rahman, eat things are different from other things of the same type. Unusual. We ate with our noses. Smell. Honey. We eat things when we put them in our mouth. Taste. I like this fruit because it tastes delicious. I'm sorry. Fisikh smells horrible. Kid. كذب وادعاء. He is not a dairy product. Rice. Proven. He is bad for your teeth. Sugar. When the water is very hot, it starts to boil. Rohanda. Use the egg to chop the vegetables. Knife. You need to eat eggs and milk before you make an omelette. Beat. لسه خلص الناس الاونلاين بس. عبد الله رامي. طبعا لو عايز ادي امر مثبت اجيب الفعل مصدر، امر منفي لا يعني اقول دونت قبلها. ايه بلاي فوتبول ان ذا ستريت؟ بلاي فوتبول دونت. دونت. Please give me your phone number. Tell me. Tell me. بعد كده رفعت. علي. A your books on the desk. علي بعدها كما يبقى ده أمر. أنا بندى على علي وأقول له افعل كذا. يبقى علي A. Put. Put. A this medicine before you go to bed. You put that, you go to bed. It take. Take. Tajahani, he add too much salt. Don't. Don't. Min gambik. Is the eggs into the frying pan? Huh? في ايه بس؟ لا لا خلاص يا بنتي ما تقلقيش. Put. Put. Taja Mustafa. A heat olive oil for too long time. تاجي مصطفى معانا ولا ايه؟ don't. Don't. دي تكاية في الأكل بقى اللي هو ما تسخنش زيت الزيتون ده جامد. بيتحرق. سبحان الله. Don't eat salty water. Drink. حريري. Don't eat too many sweets. حريري. قول يا يوسف. طيب انت ايه؟ دونت بتقفل المايك. Don't eat. Have. Eat your aunt today. She is very ill. Visit. Visit. عمرو تامر. You go out alone without telling your parents. Don't. Don't. You write on your desk, keep it clean. Don't. Don't برضه. في حد ما قالش ريتاش قدر واحمد غنيم، سامحوني بقى وياسمين المره الجايه. الهوم ورك. طبعا الحفظ 3 و4 و5 و6. طبعا كلها هتلاقي كلمه اومليت. ميت، رايس، تشيكن، تمام، فكلام يعني مش بتاعكم، تكبر من كده يعني.
خلاص الواجب اليونت كده بقى ميرنا اضربيها في الخلاط، والحفظ 3 و4 و5 الحصه اللي بعد الجايه امتحان. اقول لهم حاجه تانية، الحصه اللي بعد الجايه امتحان على كل اللي درسناه. اتفضلوا يا شباب، اي اسئله؟ اتفضلوا.